اللهم صل وسلم علي نبينا محمد وعلي آله واصحابه واهل بيته وازواجه اجمعين برحمتک يا ارحم الراحمين ڀلاري پروگرام ۾ الله تعالي توهان ۽ اسان کي اچڻ جي سعادت نصيب فرمائي آ قرآن پاڪ جي زيارت سڀني کي نصيب ٿي آ عالمن ۽ بزرگن جون واري واري سان زيارتون نصيب ٿين پيون اڄوڪي دور ۾ ههڙن پروگرامن ۾ شريڪ ٿيڻ اها ئي رب جي ڪرم نوازي آ جنهن کي گهرندو آ انهن کي نصيب ٿيندا آهن هي پروگرام نه ته ماڻهو چوندو يار مان پروگرام ته وڏو هيو پر مون کي مجبوري ٿي پئي مان سانگهڙ ويس هليو کپرو ويس هليو گهڻ تان جلسو نه ٻڌي سگهيس بزرگ چوندا آهن ته جنهن ماڻهو جي نماز قضا ٿئي انسان جو قضا ٿي ويندي آ پوء پاڻ ڏي ڏوهه ڏي ائين نه چئي ته يار ڪم ٿي پيو ننڊ وٺي وئي چئو ته نه چوي ته الائي ڪهڙو مون کان گناهه ٿي ويو جو رب مون کي پنهنجي آڏو بيهڻ پسند نه ڪيو. سو هي پروگرام به ائين آهي ماڻهو جيڪو شريڪ ٿيو اهو خوش قسمت ماڻهو آ ڀاڳن وارو آ. هاڻي ههڙي مهل ڪهڙي مهل کان وٺي ويٺا آهيو انتظار آهي اڃا عالم سونهارا پوئتي رهيل آهن مان به انهن جو ادنيٰ خادم الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي سڀني جو اچڻ ويهڻ ٻڌڻ ٻڌائڻ پنهنجي رضا جي خاطر پنهنجي بارگاهه ۾ منظور ۽ مقبول ڪرڻ فرمائي. جن دوستن هي پروگرام رکيو آ ان ۾ حصو ورتو آ الله کان دعا آهي ته الله تعالي انهن جي مال عزت اولاد ۾ برڪت عطا فرمائي. ربيع الاول جو مهينو ڀلارو امام الانبياء جي ڄمڻ جو مهينو. اهو گهر جنهن ڏي نسبت آ ته سائين جن انهي گهر ۾ ڄايا مڪي پاڪ ۾، اهو گهر جنهن ڏي نسبت آ اڃا تائين محفوظ آ. الله تعالي مون کي به زيارت انهي گهر جي ڪرائي آ. الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي سڀني کي زيارت ڪرائي جنهن ڏي نسبت آ. ائين ڪتابن جي اندر ايندو آ ته جڏهن سائين جن ڄايا. عالمن کان ٻڌو اٿو نه نوراني تجلو ٿيو ائين لاٽ ٿي هو ائين جي ٽارچ چوندا هو ڇا چوندا هو ٽارچ چوندا هو ائين جو ٽارچ لڳي او شام ملڪ جون محلاتون نظر آيون بزرگن لکيو آهي ته ڀلا شام جي محلاتن ڏيکارڻ جي ڇا ضرورت ڪن چيو ته اهي وڏي ۾ وڏيون تڏهن ماڻهو مهذب جنهن کي چئجي وڏيون بلڊنگون ٺاهيندا شام جا تڏهن اما سائڻ کي دلجاء ڏني وئي ته يتيم ٻچو جيڪو اڄ ڄايو آهي اڳتي هلي ڪري اهي سڀ شيون هن جي قدمن ۾ اينديون. ڪن ائين لکيو. ڪن لکيو ته اها ڳالهه پنهنجي جاء تي پر ٻي وڏي ڳالهه ته حضرت ابراهيم عليه السلام جڏهن بيت الله جي تعمير ڪئي پنهنجي ٻچي اسماعيل عليه السلام سان گڏ جڏهن بيت الله پورو تعمير ٿي ويو تڏهن ٻنهي ڄڻن دعا گهري. ابراهيم عليه السلام دعا گهرندو پيو وڃي، اسماعيل عليه السلام آمين چوندو پيو وڃي، انهي ۾ هڪڙا لفظ اهي به هيا ته منهنجا رب! اسان جي اولاد منجهان هڪڙو رسول پيدا ڪر جيڪو بيت الله کي سنڀالي. اڄ مصطفيٰ ڄايا مڪي پاڪ ۾ ائين نوراني لاٽ ٿي جيڪي سڌي شام ملڪ حضرت ابراهيم عليه السلام جي قبر تي وڃي پهتي ته ابراهيم جيڪي دعا گهري ۽ اڄ قبول پئي ٿئي مڪي ۾ اهو معبود ڄايو. بهرحال اها شيء به آهي. الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي شل توهان ۽ اسان سڀني کي امام الانبياء جي نقش قدم تي صحيح نموني سان هلڻ جي توفيق عطا فرمائي. شروعات ڪيان ٿو مان الله جي نالي سان. اڄ وڏو سفر مان به ڪيو آ. مولانا مفتي عبدالرحيم صاحب به اتي گڏ هياسي. پني عاقل کان پري. مان دوستن کي ڏاڍا ايلاز ڪيا ته يار هاڻي مان سفر جهڙو ناهيان پر پوء به دوستن تمام مجبور ڪيو اوهان جي آڏو آهيان. وري مون کي واپس سفر ڪرڻو آ. وري مان کي ڳوٺ پهچڻو آ. الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي منهنجي سفر کي به پنهنجي رضا جي خاطر پنهنجي بارگاهه ۾ منظور ۽ مقبول ڪرڻ فرمائي. پروگرام ته منهنجا اتي به هيا پر هيڏي واعدو ٿيل هيو دوستن جي به اصرار سان پوء انهي واعدي کي ڄڻ ته پاڻي ڏنو. شروعات ڪيان ٿو مان الله جي نالي سان توهان جو ٿورڙو توجه هوندو ته انشاء الله لذت حاصل ٿيندي توجه نه هوندو ته پوء هاڻي مولانا الائي ڪهڙيون ڪهڙيون وڏيون ڳالهيون پئي توهان کي ٻڌايون. ماڻهن جو توجه گهٽ هيو. بهرحال ائين نه ٿئي. جيڪو توجه جيڪو ٻڌجي اهو توجه سان ٿئي. هاڻي هڪڙو دفعو مصطفيٰ تي صلات پڙهو ته مان شروع ڪيان. اللهم صل وسلم علي نبينا محمد وعلي آله واصحابه واهل بيته وازواجه اجمعين برحمتک يا ارحم الراحمين شروعات الله جي ڪرم نوازي سان. تون ٻاجهه ڪرين ٿو ته لهي سور وڃن ٿا. تون ٻاجهه ڪرين ٿو ته لهي سور وڃن ٿا. ڪم جي نه ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا. تون ٻاجهه ڪرين ٿو ته لهي سور وڃن ٿا. تون ٻاجهه ڪرين ٿو ته لهي سور وڃن ٿا، ڪم جي نه ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا. ادا هيء شيء اهڙي آ هيڏانهن ڪوئي نه اچي يار هيء منهنجي ڏسو ٿا هي او ابا هيڏو هوڏو ڦري آ هوڏو ڦري آ ڀلي ماڻهو ڏسن توکي هيڏو هيڏو هيء شيء اهڙي آ، لوهه به اٿس ۽ ڏکي به آ. وري منهنجي وات جي سامهون به آ. اڳئين ڪراڙو ماڻهو وٽ ڏند اهي به ڀڄي پون ته ٿڪس پوء ائين مزو نه ٿيندو. تنهنجي ڪري هيڏانهن ڪوئي نه اچي ابا. او سائين، هيڏانهن نه، جنهن کي اچڻو آ ته هيڏانهن. تون ٻاجهه ڪرين ٿو ته لهي سور وڃن ٿا. ڪم جي نه ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا. ڪم جي نه ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا. ڪيڏو ته توکي سجدي ڪرڻ منجهه مزو آ. ڪيڏو ته توکي سجدي ڪرڻ منجهه مزو آ. دروازا تنهنجي قرب جا الله کلن ٿا. دروازا تنهنجي قرب جا الله کلن ٿا. ڪم جي نه ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا. ڪم جي نه ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا. تون ٻاجهه ڪرين ٿو ته لهي سور وڃن ٿا. ڪم جي نه ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا. مون کي، مون کي نه ڪڏهن پنهنجي رحمت کان جدا ڪر. مون کي نه ڪڏهن پنهنجي رحمت کان جدا ڪر. پرواهه نه آ مون کان ٻيا منهنجي مٽن ٿا. پرواهه نه آ مون کان ٻيا منهنجي مٽن ٿا. ڪم جي نه ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا. ڪم جي نه ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا. پيادا پيادا ڪي ٿيا سوار ته ڪي سوار ٿيا پيادا پيادا ڪي ٿيا سوار ته ڪي سوار ٿيا پيادا هيرا به ڪڏهن ڌوڙ مٽيء منجهه رلن ٿا هيرا به ڪڏهن ڌوڙ مٽيء منجهه رلن ٿا ڪم جي نه ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا. مشهور ٿيو صدقي تنهنجي الرو حفيظا مشهور ٿيو صدقي تنهنجي الرو حفيظا تنهنجا ٿو لکان حمد وڏا مان ملن ٿا تنهنجا ٿو پڙهان حمد وڏا مان ملن ٿا ڪم جي نه ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا اهي ڪم به ٿين ٿا اهي ڪم به ٿين ٿا. الله سائين جو حمد اوهان کي ٻڌايم امام الانبياء سائين جي آمد مرحبا صد مرحبا دنيا ۾ ڄايو مصطفيٰ مرحبا صد مرحبا دنيا ۾ ڄايو مصطفيٰ آمنه بي بيء جي گهر کي رنگ لايو مصطفيٰ مرحبا صد مرحبا دنيا ۾ ڄايو مصطفيٰ مرحبا صد مرحبا دنيا ۾ ڄايو مصطفيٰ او سارو مڪو مهڪجي پيو جسم جي خوشبوء سان جسم جي خوشبوء سان سارو مڪو مهڪجي پيو جسم جي خوشبوء سان جسم جي خوشبوء سان دور دنيا ۾ جهيند ۾ پير پايو مصطفيٰ مرحبا صد مرحبا دنيا ۾ ڄايو مصطفيٰ آمنه بي بيء جي. گهر کي رنگ لايو مصطفيٰ مرحبا صد مرحبا دنيا ۾ ڄايو مصطفيٰ مرحبا صد مرحبا دنيا ۾ ڄايو مصطفيٰ او سرزمين شام جا محلات به آيا نظر محلات به آيا نظر ڪوٽ ڪسريٰ جو ڪريو جنهن وقت ڄايو مصطفيٰ ڪوٽ ڪسريٰ جو ڪريو جنهن وقت ڄايو مصطفيٰ مرحبا صد مرحبا دنيا ۾ ڄايو مصطفيٰ او ڏس حليما سعديء جا ٿيا ڀلارا ڏس حليما سعديء جا ٿيا ڀلارا ڀاڳ بخت ٿيا ڀلارا ڀاڳ بخت جنهن کڻي جهوليء مبارڪ ۾ نپايو مصطفيٰ مرحبا صد مرحبا دنيا ۾ ڄايو مصطفيٰ آمنه بي بيء جي گهر کي رنگ لايو مصطفيٰ مرحبا صد مرحبا دنيا ۾ ڄايو مصطفيٰ لنٽرانيء جو مليو موسيٰ کي سينا تي جواب موسيٰ کي سينا تي جواب لنٽرانيء جو مليو موسيٰ کي سينا تي جواب موسيٰ کي سينا تي جواب پر خدا عرش معليٰ تي گهرايو مصطفيٰ مرحبا صد مرحبا دنيا ۾ ڄايو مصطفيٰ آمنه بي بيء جي گهر کي رنگ لايو مصطفيٰ مرحبا صد مرحبا دنيا ۾ ڄايو مصطفيٰ. منهنجي محمد مرسل جي مٽ دنيا ۾ ٻيو ٿيندو ڪير؟ نه اهڙو ڄايو نه قيامت تائين ڄمندو هڪڙي ذات هڪڙي ذات چي منهنجي محمد مرسل جي مٽ دنيا ۾ ٻيو ٿيندو ڪير؟ عرش به جنهن جا پير چميا هن اهڙي پرينء سان پڄندو ڪير؟ اهڙي پرينء سان پڄندو ڪير؟ منهنجي محمد مرسل جي مٽ دنيا ۾ ٻيو ٿيندو ڪير؟ عرش به جنهن جا پير چميا هن اهڙي پرينء سان پڄندو ڪير؟ منهنجي محمد مرسل جي مٽ طائف وارن ڪيڏي جفا ڪئي پو به ته دلبر تن لئه دعا ڪئي طائف وارن ڪيڏي جفا ڪئي پو به ته دلبر تن لئه دعا ڪئي دشمن تي ائين رحمت جي ٻيو بارش بڻجي وسندو ڪير بارش بڻجي وسندو ڪير منهنجي محمد مرسل جي مٽ دنيا ۾ ٻيو ٿيندو ڪير؟ عرش به جنهن جا پير چميا هن اهڙي پرينء سان پڄندو ڪير؟ منهنجي محمد مرسل جي مٽ عالم جو سردار به هوندي جنت جو سينگار به هوندي عالم جو سردار به هوندي جنت جو سينگار به هوندي ٽي ٽي ڏينهن گذاري بک تي ٽي ٽي ڏينهن گذاري بک تي پيٽ سان پٿر ٻڌندو ڪير پيٽ سان پٿر ٻڌندو ڪير منهنجي محمد مرسل جي مٽ دنيا ۾ ٻيو ٿيندو ڪير عرش به جنهن جا پير چميا هن اهڙي پرينء سان پڄندو ڪير منهنجي محمد مرسل جي مٽ. جنهن دم دلبر عرش ويو هو، چاهه منجهان رب هيئن چيو هو، جنهن دم دلبر عرش ويو هو، چاهه منجهان. هت ايندو ڪير؟ تو کان اڳي هت ايندو ڪير؟ منهنجي محمد مرسل جي مٽ دنيا ۾ ٻيو ٿيندو ڪير؟ عرش به جنهن جا پير چميا هن، اهڙي پرينء سان پڄندو ڪير؟ منهنجي محمد مرسل جي مٽ. محشر مهل سڀئي جت ڏڪندا، نفسي نفسي رسول به چوندا. محشر مهل سڀئي جت ڏڪندا، نفسي نفسي رسول به چوندا. آدم چوندو احمد آڻيو، موسيٰ چوندو احمد آڻيو. قادر سان ٻيو پڇندو ڪير، قادر سان ٻيو پڇندو ڪير؟ منهنجي محمد مرسل جي مٽ دنيا ۾ ٻيو ٿيندو ڪير؟ عرش به جنهن جا پير چميا هن، اهڙي پرينء سان پڄندو ڪير؟ منهنجي محمد مرسل جي مٽ. روز حشر فاروق به روهي، وجهندس رب کي حبيب جي ڊوهي. روز حشر فاروق به روهي، وجهندس رب کي حبيب جي ڊوهي. مالڪ معافي مڃ حسنيء جي، مالڪ معافي مڃ حسنيء جي. تون نه مڃين ته مڃيندو ڪير، تون نه مڃين ته مڃيندو ڪير. منهنجي محمد مرسل جي مٽ دنيا ۾ ٻيو ٿيندو ڪير؟ عرش به جنهن جا پير چميا هن، اهڙي پرينء سان پڄندو ڪير؟ منهنجي محمد مرسل جي مٽ. اسان محمد مٺي سان چاهت رکي رکڻ آ بنا ڏسڻ جي. سبحان الله. اسان محمد مٺي سان چاهت رکي رکڻ آ بنا ڏسڻ جي. حبيب سهڻي مٿان اسان جو فدا ٿيڻو آ بنا ڏسڻ جي. ڏٺاسي ته نه پر جيئن اوڏهون حڪم مليو آمنا صدقنا اوا جيئن حڪم مليو اي نصيب تهان ۽ اسان جا. ڪي ماڻهو اهي هيا جن چنڊ کي ٻه ٽڪر ٿيندي ڏٺا. ڪي ماڻهو اهي به هيا جن نبي سائين وڻ کي اشارو ڪيو ته وڻ زمين کي چيري نبي سائين جي آڏو بيٺو. پر ڪن کي ڪلمو نصيب ٿيو ڪن کي نه ٿيو. الله تعاليٰ توهان ۽ اسان جا نصيب ڪيا. 14 سئو سال کان پوء سائين جن جا معجزا به ائين نه ڏٺاسين جيئن انهن ڏٺا. پوء به الله تعاليٰ گهر ويٺي توهان ۽ اسان کي ڪلمو نصيب فرمايو. اڻ ڏٺي مصطفيٰ سان پيار. تيئن اسان محمد مٺي سان چاهت رکي رکڻ آ بنا ڏسڻ جي. حبيب سهڻي مٿان اسان جو فدا ٿيڻو آ بنا ڏسڻ جي. اسان محمد مٺي سان چاهت رکي رکڻو آ بنا ڏسڻ جي. اسان محمد مٺي سان چاهت رکي رکڻو آ بنا ڏسڻ جي. حبيب سهڻي مٿان اسان جو فدا ٿيڻو آ بنا ڏسڻ جي. اسان محمد مٺي سان چاهت رکي رکڻو آ بنا ڏسڻ جي. اسان جو مزو تڏهن آ بنا ڏسڻ جي اهي ڳالهيون ڪريون هي نه ڏٺو جيڪو ايندو چوندو نه چوندو تان جي چوڻ جي آڳيان هاڻي تان ٿورو خاموش ٿي ٻڌو سائين. سڀئي مڃون ٿا نبيء جون ڳالهيون ۽ ياد سان ٿين اکيون ٿيون آليون. سڀئي مڃون ٿا نبيء جون ڳالهيون ۽ ياد سان ٿين اکيون ٿيون آليون. عقيدتن جو آ جام پيتو، اهو پيئڻو آ بنا ڏسڻ جي. عقيدتن جو آ جام پيتو، اهو پيئڻو آ بنا ڏسڻ جي. حبيب سهڻي مٿان اسان جو فدا ٿيڻو آ بنا. ڏسڻ جي. اسان محمد مٺي سان چاهت رکي رکڻ آ بنا ڏسڻ جي. تمام خوشبو سندن بدن ۾، نه عيب حضرت جي آ حسن ۾. تڏهن ته حضرت حسان سامهون ويهي پيو چوي، واحسن منک لم تر قط عيني واجمل منک لم تلد النساء خلقت مبرئا من ڪل عيب ڪانک قد خلقت ڪما تشاء محبوب الله توکي اهڙو اهڙو بي عيب ڪري پيدا ڪيو آهي ڄڻ ته تون رب کي جيئن چيو پئي الله توکي اونئن ئي ٺاهي ڇڏيو آهي. تمام خوشبو سندن بدن ۾، نه عيب حضرت جي آ حسن ۾. تمام خوشبو سندن بدن ۾، نه عيب حضرت جي آ حسن ۾. نه چنڊ چوڏهينء جو ان سان پڄندو، هي سچ چوڻ آ بنا ڏسڻ جي. نه چنڊ چوڏهينء جو ان سان پڄندو، هي سچ چوڻ آ بنا ڏسڻ جي. حبيب سهڻي مٿان اسان جو فدا ٿيڻو آ بنا ڏسڻ جي. اسان محمد مٺي سان چاهت رکي رکڻو آ بنا ڏسڻ جي. دنيا ۾ محبت به آهي هلندي، وفا ڏسڻ کان نه اڳ آ ٿيندي. دنيا ۾ محبت به آهي هلندي، وفا ڏسڻ کان نه اڳ آ ٿيندي. اسان نبيء سان وفا ڪئي آ، اسان نبيء سان وفا ڪئي آ، وفا ڪرڻ آ بنا ڏسڻ جي. اسان نبيء سان وفا ڪئي آ، وفا ڪرڻ آ بنا ڏسڻ جي. بڻيا ڪي ڪاتب ۽ ڪي ثناگر، ۽ سيف حالي جوي ڪي شاعر. بڻيا ڪي ڪاتب ۽ ڪي ثناگر، ۽ سيف حالي جوي ڪي شاعر. سڀئي سڄڻ جي ثنا لکون ٿا، ثنا لکڻ وا بنا ڏسڻ جي. سڀئي سڄڻ جي ثنا پڙهون ٿا، ثنا پڙهڻ وا بنا ڏسڻ جي. حبيب سهڻي مٿان اسان جو فدا ٿيڻ آ بنا ڏسڻ جي. اسان محمد مٺي سان چاهت رکي رکڻ آ بنا ڏسڻ جي. محبوب سان دل منهنجي بيعت ڪئي، ٻئي سان دل جو هٿ نه ملائيندس. محبوب سان دل منهنجي بيعت ڪئي، ٻئي سان دل جو هٿ نه ملائيندس. مون کي مرسل جي آسنا جو قسم، مون کي مرسل جي آسنا جو قسم، سدا مدح محمد ڳائيندس. محبوب محبوب سان دل منهنجي بيعت ڪئي، جنهن کي مالڪ جنهن کي مالڪ عرش گهرايو هو، جنهن جو عرش مٿان پيو سايو هو. جنهن کي مالڪ عرش گهرايو هو، جنهن جو عرش مٿان پيو سايو هو. چيو مولا توکي گهرايو اٿم، چيو مولا توکي گهرايو اٿم، اڳي پوء نه تنهنجي گهرائيندس. محبوب سان دل منهنجي بيعت ڪئي، ڏسان دل جو هٿ نه ملائيندس. مون کي مرسل جي آسنا جو قسم، سدا مدح محمد ڳائيندس. محبوب سان دل منهنجي بيعت ڪئي. جهڙو سي جهڙو سيرت جهڙو صورت ۾ تهڙو سيرت ۾، تهڙو حڪمت حلم بصيرت ۾، جهڙو سيرت ۾ تهڙو صورت ۾، تهڙو حلم حقي تهڙو حلم حڪمت بصيرت ۾، اهڙو ڪو نه ٿيو نه ڪو ٿيڻو آ، اهڙو ڪو نه ٿيو نه ڪو ٿيڻو آ، نه ڪو اهڙو ڪنهن کي ڀائيندس محبوب سان دل منهنجي بيعت ڪئي ٻئي سان دل جو هٿ نه ملائيندس مون کي مرسل جي ثنا جو قسم سدا مدح محمد ڳائيندس محبوب سان دل منهنجي بيعت ڪئي سارو ڏيهه جهيل پياسي آ چانڊيو عبد به ان لئه اداسي آ سارو ڏيهه جهيل پياسي آ چانڊيو عبد به ان لئه اداسي آ. ملي موڪل مون کي مديني وڃي، ملي موڪل مون کي مديني وڃي، بيهي ورد درود ٻڌائيندس محبوب سان دل منهنجي بيعت ڪئي، ڏسان دل جو هٿ نه ملائيندس. بس ادا هاڻي مون کي پنهنجي ان تي ڇڏيو نه ٿا پنهنجون ڳالهيون ٿا ڪيو چئي حليما امان تنهنجي ڀاڳن تان صدقي تو مدنيء جو پينگهو لڏايو به هوندو. سنڌيء ۾ پاپ جنهن جو کائجي تنهن جو ڳائجي ڀلا ٻيو ڇا ڪجي. ها ادا مان به جيڪو چئو ٿو ادا چوان هاڻي مان پاڻ سوچي ٻيو آيم پر توهان چورايو ٿا جيڏا آهيون مان چئي حليما امان تنهنجي ڀاڳن تان صدقي تو مدنيء جو پينگهو لوڏايو به هوندو حليما امان تنهنجي ڀاڳن تان صدقي حليما امان تنهنجي ڀاڳن تان صدقي تو مدنيء جو پينگهو لوڏايو به هوندو تو وهنجار سينگار پارائي سرمو تو وهنجار سينگار پارائي سرمو ۽ کاڏيء کي لوڏي کلايو به هوندو تو وهنجار سينگار پارائي سرمو ۽ کاڏيء کي لوڏي کلايو به هوندو. حليما امان تنهنجي ڀاڳن تان صدقي تو مدنيء جو پينگهو لوڏايو به هوندو. حليما امان تنهنجي ڀاڳن تان صدقي تو مدنيء جو پينگهو لوڏايو به هوندو. تو سائينء جون سائڻي چميون هونديون اکڙيون تو سائينء جون سائڻي چميون هونديون اکڙيون چپن سان چپن کي ملايو به هوندو حليما امان تنهنجي ڀاڳن تان صدقي تو مدنيء جو پينگهو لڏايو به هوندو حليما امان تنهنجي ڀاڳن تان صدقي حليما امان تنهنجي ڀاڳن تان صدقي تو مدنيء جو پينگهو لڏايو به هوندو تو لالڻ کي لوريون ٻڌايون ته هونديون تو لالڻ کي لوريون ٻڌايون ته هونديون ڪو تعريف ۾ گيت ڳايو به هوندو حليما امان تنهنجي ڀاڳن تان صدقي تو مدنيء جو پينگهو لوڏايو به هوندو حليما امان تنهنجي ڀاڳن تان صدقي تو مدنيء جو پينگهو لوڏايو به هوندو وجهي چيچ ۾ چيچ ويڙهي سڄي ۾ وجهي چيچ ۾ چيچ ويڙهي سڄي ۾ تو محبوب رب کي گهمايو به هوندو. چيچ ۾ چيچ ميڙي سڄي ۾ تو محبوب رب کي گهمايو به هوندو حليما امان تنهنجي ڀاڳن تان صدقي تو مدنيء جو پينگهو لوڏايو به هوندو. پهريون پهريون ڀلو ٻيو ٽيون پهريون ڀلو ٻيو ٽيون ۽ آ ڀلو چوٿون پهريون ڀلو ٻيو ٽيون ۽ آ ڀلو چوٿون پنجون ڇهون ستون سڀئي سچار صحابه دلدار صحابه پهريون ڀلو ٻيو ٽيون ۽ آ ڀلو چوٿون پنجون ڇهون ستون سڀئي سچار صحابه دلدار صحابه. ستن کان پوء اٺ نو ڏهه عشرة المبشرة چيس اٺ نو ڏهه کان پوء سوا لک تائين سڀ اٺ نو ڏهه کان پوء سوا لک تائين سڀ منهنجا رهبر منهنجي سر جا سائين سڀ اٺ نو ڏهه کان پوء سوا لک تائين سڀ منهنجا رهبر منهنجي سر جا سائين سڀ منهنجا رهبر منهنجي سر جا سائين سڀ نوڪر انهن جو مان منهنجا سردار صحابه دلدار صحابه نوڪر انهن جو مان منهنجا سردار صحابه دلدار صحابه پهريون ڀلو ٻيو ٽيون ۽ آ ڀلو چوٿون پنجون ڇهون ستون سڀئي سچار صحابه دلدار صحابه جبلن جيڏا قرب انهن تي پرور جا جبلن جيڏا قرب انهن تي پرور جا ڪلمو پڙهي شاگرد بڻيا سرور جا جبلن جيڏا قرب انهن تي پرور جا ڪلمو پڙهي شاگرد بڻيا سرور جا ايڏا ڀلارا ڀاڳ ۾ نروار صحابه دلدار صحابه پهريون ڀلو ٻيو ٽيون ۽ آ ڀلو چوٿون پنجون ڇهون ستون سڀئي سچار صحابه دلدار صحابه. آهي محمد پاڪ مٺو گل بلبل هو آهي محمد پاڪ مٺو گل بلبل هو نور نبي جا شعاع ۽ حق جا مشعل هو آهي محمد پاڪ مٺو گل بلبل هو نور نبي جا شعاع ۽ حق جا مشعل هو گونجن ٿا ذڪر خير سان چوڌار صحابه دلدار صحابه پهريون ڀلو ٻيو ٽيون ۽ آ ڀلو چوٿون پنجون ڇهون ستون سڀئي سچار صحابه دلدار صحابه. مدرسو او ڳوٺ ماڻو خان ۾ اڄ جلسي دستار آ او ڳوٺ ماڻو خان ۾ اڄ جلسي دستار آ. ڳوٺ ساري جي مٿان رحمت سندي وسڪاريا ڳوٺ ساري جي مٿان رحمت سندي وسڪاريا ڳوٺ ماڻو خان ۾ اڄ جلسه دستاريا او ڳوٺ ماڻو خان ۾ اڄ جلسه دستاريا ڳوٺ ساري جي مٿان رحمت سندي وسڪاريا ڳوٺ ماڻو خان ۾ اڄ جلسه دستاريا ڀاڳ واري ميڙ ۾ عالم سڳورا هن پڳا ڀاڳ واري ميڙ ۾ عالم سڳورا هن پڳا ڳوٺ وارن تن ڀلارن ڳوٺ وارن تن ڀلارن کي ڪئي کيڪاريا ڳوٺ ماڻو خان ۾ اڄ جلسه دستاريا او ڳوٺ ماڻو خان ۾ اڄ جلسه دستاريا ڳوٺ ساري جي مٿان رحمت سندي وسڪاريا ڳوٺ ماڻو خان ۾ اڄ جلسه دستاريا رنگ لاتو جستجو آ عبد قادر جي هتي رنگ لاتو جستجو آ عبد قادر جي هتي راڄ وارن ڀي ڪيو هن سان گهڻو سهڪارو آ راڄ وارن ڀي ڪيو هن سان گهڻو سهڪارو آ ڳوٺ ماڻو خان ۾ اڄ جلسه دستاريا ڳوٺ ماڻو خان ۾ اڄ جلسه دستاريا ڳوٺ ساري جي مٿان رحمت سندي وسڪاريا ڳوٺ ماڻو خان ۾ اڄ جلسه دستاريا سي سڀئي دستار ٻڌندا جن پڙهي پورو ڪيو سي سڀئي دستار ٻڌندا جن پڙهي پورو ڪيو تن سمورن جي اڱڻ تي ٿي وئي هٻڪاريا تن سمورن جي اڱڻ تي ٿي وئي هٻڪاريا ڳوٺ ماڻو خان ۾ اڄ جلسه دستاريا ڳوٺ ساري جي مٿان رحمت سندي وسڪاريا ڳوٺ ماڻو خان ۾ اڄ جلسه دستاريا اڄ لکيو معذور آهي هڪ غزل تن جي مٿان اڄ لکيو معذور آهي هڪ غزل تن جي مٿان اڄ لکيو معذور آهي هڪ غزل تن جي مٿان اڄ لکيو معذور آهي هي غزل تن جي مٿان آ رهيو قرآن جن جو ڪل سڄو سنسار آ آ رهيو قرآن جن جو ڪل سڄو سنسار آ ڳوٺ ماڻو خان ۾ اڄ جلسه دستار آ ڳوٺ ساري جي مٿان رحمت سندي وسڪار آ ڳوٺ ماڻو خان ۾ اڄ جلسه دستار آ. السلام تنهنجو ختم نبوت تاج چوان اڪملت لڪم تنهنجو ڏاج چوان تنهنجو ختم نبوت تاج چوان اڪملت لڪم تنهنجو ڏاج چوان اڪملت لڪم تنهنجو ڏاج چوان. مولانا عبدالغني منصور الله تعالي ان جي قبر جي مٿان ڪروڙا رحم جا مينهن نازل فرمائي. هي ٻول انهن جا آهن. شاهه پور چاڪر هيا حضرت سائين مولانا عبدالغني منصور. پهريون مهجور پوء منصور. مان وٽ سائين جي گهڻي لکت موجود آهي، گهڻا شعر آهن. ان ۾ هڪڙو شعر ائين چيو اٿئون، ان ۾ پنهنجي دستار بنديء تي، غالباً مان اڳي به اوهان کي ٻڌايو هوم، پنهنجي دستار بندي غالباً ٺيڙهي ۾ هين، انهي تي شعر پاڻ لکي پاڻ ڳايو هو، پر چئن ٻولين ۾. گهڻن ۾؟ چئن ۾. چئين امروز مرادم داد خدا امروز مرادم داد خدا ٿو شڪر ڪيان دل ساڻ ادا امروز مرادم داد خدا ٿو شڪر ڪيان دل ساڻ ادا هر طرف سي آتي هي يه صدا العيد عطا العيد عطا. امروز مرادم داد خدا ٿو شڪر ڪيان دل ساڻ ادا هر طرف سي آتي هي يه صدا العيد عطا العيد عطا چي من من اهل نئي انعام بدم من اهل نئي انعام بدم هي خاص خدا جو آهه ڪرم من اهل نئي انعام بدم هي خاص خدا جو آهه ڪرم اب دور هوئي سڀ درد و الم الروح دنا والغم فنا امروز مرادم داد خدا ٿو شڪر ڪيان دل ساڻ ادا هر طرف سي آتي هي يه صدا العيد عطا العيد عطا. انهي ۾ چيو اٿئي ته منسوخ شده مهجور لقب آ جاء وتي اڄ عيش عجب انهي شعر ۾ اهو پراڻو آ تقريبن پهريون مولانا جا جيڪي شعر هوندا اهو مهجور جي نالي سان اڳتي هلي ڪري پوء منصور هاڻي هي منصور جي نالي سان ڇا چئين چئين تنهنجو ختم نبوت تاج چوان ڪملت لڪم تنهنجو ڏاج چوان چي تنهنجي شان سان ڪنهن جو نه شان لڳي، تون ته نور بشر کان آهين اڳي. تنهنجي شان سان ڪنهن جو نه شان لڳي، تون ته نور بشر کان آهين اڳي. دجال نه سگهندو دين ٺڳي، بي مثل تنهنجو معراج چوان. دجال نه سگهندو دين ٺڳي بي مثل تنهنجو معراج چوان تون آهين تون آهين نبي بي عيب مٺا قرآن تنهنجو لا ريب مٺا تون آهين نبي بي عيب مٺا. نعري تڪبير نعري تڪبير تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت قاديانين تي قاديانين تي مرزاين تي مرزا غلام احمد قاديانيء تي نعرو تڪبير. تون آهين نبي بي عيب مٺا قرآن تنهنجو لا ريب مٺا تنهنجي صورت سيرت زيب مٺا تنهنجي سنت سهڻو سماج چوان تنهنجو ختم نبوت تاج چوان ڪملت لڪم تنهنجو ڏاج چوان جيئن سج جيئن سج تي ختم ستارا ٿيا، جيئن عم تي ختم سپارا ٿيا، جيئن سج تي ختم ستارا ٿيا، جيئن عم تي ختم سپارا ٿيا، تيئن ختم نبي تو تي سارا ٿيا، تنهنجي ذات سراج وهاج چوان، تنهنجو ختم نبوت تاج چوان ڪملت لڪم تنهنجو راج چوان تنهنجو مرزا کي گستاخ چوان يا چور چمار چراخ چوان مان ته رب وو دوزخ شاخ چوان هتي قهر جي گجندڙ گاج چوان تنهنجو ختم نبوت تاج چوان ڪملت لڪم تنهنجو راڄ چوان توکان بعد نبوت ڪين ٺهي جيڪو زور سان ٺاهي نيٺ ڊهي توکان بعد نبوت ڪين ٺهي جيڪو زور سان ٺاهي نيٺ ڊهي تون آن سرور تو تي صلات ٺهي تون آن سرور تو تي صلات ٺهي هر درد درود علاج چوان تنهنجو ختم نبوت تاج چوان ڪملت لڪم تنهنجو راج چوان هي ختم نبيء جو لباس مٺا آيو ڪنهن به نبيء کي نه راس مٺا هي ختم نبيء جو لباس مٺا آيو ڪنهن به نبيء کي نه راس مٺا ڪيو پرور توکي پاس مٺا ڪيو پرور توکي پاس مٺا هڪ خاتم. ختم تنهنجي مزاج چوان. آ عبد غني منصور منجهل ريء تنهنجي ثنا ٻيو ناهي عمل. تون آ منهنجي اميد ۽ منهنجي اڀل تون آ منهنجي اميد ۽ منهنجي اڀل تنهنجي شفقت جو محتاج چوان تنهنجو ختم نبوت تاج چوان اڪملت لڪم تنهنجو راڄ چوان. ادا ماني ڳالهائي وٺو. سڀ ساٿي پنهنجي جاء تي ويٺا هجن.